السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرݨ پئے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ اے ہوندی ہے، سارے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے تساں شیئر کر کے۔ اڄ کرݨ پئے مزیدار ویڈیو شروع۔ یا تساں اے سوچیندے پئے ݙو ݙیہاڑاں کولوں اڄ ولاگ ݙیندا پئے، تہاکوں ݙسیندے تے کیویں کیویں ماحول ہے، کیویں کیویں مصروفیات ہے، کیویں نہ ݙتے ݙو ݙیہاڑاں ولاگ۔ تے تہاکوں انشاءاللہ ہݨ ویندے پئے رقبے اتے، تے ویندے تے ماحول ݙکھیندے تے گندم دا ماحول ݙکھیندے کیویں ہے کیویں نہیں۔ انشاءاللہ سارے ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا خاص ولاگ۔ ݙٹھے نے گھر دے اڳوں کھڑے تے بالکل، تے روٹی موٹی کیتی ویندے ابو واسطے۔ تے رقبے اتے پتہ نہیں کیا شے بݨویندے پن، کوٹھی مطلب ہے، اتوں چبارا بݨیندے پن، پتہ نہیں کیا شے بݨیندے پن، کیا شے نہیں بݨیندے پن۔ انشاءاللہ سارے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ اس ٹائم محلے وچ کھڑے سے، اپݨی مطلب ہے ایں وچ کھڑے سے، ڳلی دے وچ سمجھ سڳدے وے۔ ویندے سے انشاءاللہ سارے ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا خاص ولاگ تھیوݨ والے۔ تے تہاکوں سورج مسے مسے ساݙے گاؤں دی نکلے، تے سورج تہاکوں ݙکھاواں ماشاءاللہ خوبصورت۔ اساں آ ڳئے تے دکان تے، کوئی ݙٹھے نے دکان دا جندرا ݙتا۔ اے ݙیکھو سورج نکل آئے، ݙٹھے نے۔ اڳوں تے کرو موٹر سائیکل۔ اے ویور ݙٹھے نے پٹرول مٹرول پویندے سے، تے پٹرول ہے ہی کانا موٹر سائیکل دے وچ۔ ولاگ اتے ویڈیو نال بڑے جڑے رہوݨے تے شیئر کرݨا انشاءاللہ۔ تہاݙیاں دعائیں نال رقبے تے پہنچ چکے سے، تہاکوں ݙکھاواں سین، ماشاءاللہ خوبصورت سین ݙٹھے نے۔ اے ݙٹھے نے کوٹھی توں اتوں بݨدا پیا چبارا، ݙو مستری لئی پئے سے ݙٹھے نے۔ اے سین چیک کرو، بالکل پچھوں والا مطلب سین چیک کرو، کر تہاکوں ݙکھاواں۔ اے ٹاپی سنگوں تاں۔ اے ݙیکھو، اے پچھوں والا سین نے، اتوں بݨاوݨ چبارا، چبارا بݨدا پیا اتوں۔ اے ابو مطلب مٹی ڈھوندا ہوندے، بالکل گندم دا رنگ انشاءاللہ چنڳا ہے۔ تے اے ݙٹھے نے، اے لیبر لڳی ودی ہے، اے ڳنے کوں مطلب لیندی ودی، اے ساݙا ڳنا ہے مطلب ہے۔ اے ݙٹھے نے ماشاءاللہ ساݙا ڳنا شروع ہے انشاءاللہ۔ اے ݙٹھے نے ماشاءاللہ، اے جتنے تائیں رقبے، جتنے تائیں کیمرہ ویندا پیا نا، ساری گندم ساݙی ہے۔ کوئی 60، 70 کلہ اڑائی پئے تے ݙٹھے نے۔ اے مطلب ابو کھڑے تھیا، اے مطلب ݙو مستری لئی پئے تے اتوں مطلب چبارا گھتݨ والے سے۔ تے تہاݙا انشاءاللہ شیئر کریندے رہندے تے ویڈیو۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہے کرو، بڑھدے نہ پئے وے ݙٹھے نے۔ اے جتنے تاݨی وی اے ݙو مطلب لیبر لڳی ودی ہے، ڳنا مطلب اساں کے اڑوں۔ اے کوٹھی دے وچ ویور آ چکے سے ݙٹھے نے، اے سین چیک کرو۔ اتوں چبارا بݨدا پئے تے چبارا جیڑھے بݨ وی پھل گھتی پئی ہے، مطلب رات کوں مطلب پاݨی پئی سے تے مطلب اڳوں برانڈا بݨویسوں، برانڈا بݨا کے اتے چبارا اتے گھتیسوں انشاءاللہ، واش روم باتھ روم ہر شے بݨویسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہے کرو، بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے۔ تے کھل کے جیواں کے۔ ݙٹھے نے سامان مستری دا پائے تے ہر شے پئی تھی۔ مطلب ٻئے کوں اتنی سمجھ آندی نہیں ویور۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ تے باقی چھوڑو گندم دا تہاکوں ماحول ݙکھاوݨا ہے۔ اے سین چیک کرو ماشاءاللہ خوبصورت۔ ݙٹھے نے۔ ہاں، ویور تہاکوں ݙسیندا پیاں اس واسطے ݙو ݙیہاڑاں کیوں ولاگ نہیں آیا، ݙو ݙیہاڑاں مطلب سردی اتنی ہے، سردی اتنی ہے، ماحول ہے ہی کانا۔ میں ابو ہوݨی کوں روٹی ݙیوݨ آیا ودا، اس واسطے میں کہ ولاگ اڄ بݨاوݨ دا موقع ملدا پئے۔ اڄ ولاگ بݨاوݨ دا کیوں ساݙے ویور چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے بور نہ تھیون، مطلب نواں ماحول ہووے، نویں مطلب میں جیڑھا مطلب ولاگ سٹارٹ کراں نا، نویں پیاری لوکیشن کولوں کراں، ویور ساݙی بور نہ تھیون۔ اصل ڳالھ ہے میں سوچینا ایہو ہاں، سمجھینا ایہو ہاں، دماغ وچ ایہا پا کے ٹرداں۔ جیڑھا ولاگ جیڑھا بݨانا، ولاگ دی سٹوری یاد کرانا، کیویں ولاگ بݨیساں، کیویں الویساں، کیویں ویوراں نال ڳالھ کریساں، مطلب ہے۔ تے ویور تساں اے سوچیندے پئے سو، تے ہݨ مطلب تھوڑا بہت سایہ لہہ ڳئے، مطلب اڳے مطلب نواں سمے وی نا سایہ ٻہوں پوندا ہے، ہݨ مطلب سایہ بالکل لہہ ڳئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو پیاری لوکیشن ہے خوبصورت۔ ہݨ مطلب کئی کئی ویلے سورج نکل آندے، کئی کئی ویلے مطلب غروب تھی ویندے، مطلب لہہ ویندے، اتے جھڑ مطلب آ ویندے۔ تے ݙٹھے نے کوئی ݙٹھی نے۔ ݙیکھو، انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا تے اچھا لڳے تے چینل سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر چھوڑنا، لازمی ݙسݨا ہے تے ولاگ کیویں لڳے۔ اور آ ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ، سب دعائیں یاد رکھݨے ویور۔